سلام تخاذلت مدى فوركس أكاديمي كما يلهم أبزل لهم أصبك تلونا تمنخو كم تلمود نفوركس ماركت زملكت أرست عزة مسيا له كسام ودات دما مكتالكم يعدم بزحات لنا أبزق زيزي أفوركس ماركت كنساتف ندحر خوينا وي فوركس تريد كنقبل ندحر خوينا جنزب قدن كلونا لو وي سيفنا هنا كانوا فرالنا إلا نحسب بزحات لنا مالتيو حجيجن أبزق زيزي أتيناي ናይ ፎሬክስ ትሬዲንግ ሲስተም ሓደ ምዕራፍ ሰጊሩሎ ማለት ወይ ሪቮሉሽን ምጽኢሎ ማለት እዩ ዝሓለፈ 10 ዓመት 5 ዓመት ክንብሎ ንኽእል ኢና ብዙሕ ተቐይሩሎ ወላውን ቅድሚ ሕጂ ሓደ ሰብ ትሬዲንግ ብሓፈሻቲ ናይ ትሬዲንግ ኣብ ስቶክ ማርኬት ይኹን ኣብ ተፈላለዩ ናይ ትሬዲንግ ዝነበረ ቅድሚ 50 ዓመታት ኣብ ውሕዳት ሃብታማ ዝተመርኮሰ ጥራሕ ነይሩ ማለት እዩ ሕጂ ግን ብቲ ናይ ሓገዝ ናይ ኢንተርኔት ዘሎ ናብ ኩሉ ዓለም ከም ዝሰፍሕ ኮይኑሎ ሕጂ ድማ ብዝሓለፈ ሓፂር ግዜ ሰብ ብሕፅረት ናይ ገንዘብ ወይ ብሕፅረት ናይ ካፒታል ንኸይሳቐ ተባሂሉ ፕሮፊርም ዝበሃሉ መፅኦም ኣለዉ ማለት ስለዚ ነቲ ኢንዳስትሪ ወይ ነቲ ሰብ ሓደ ምዕራፍ ከፊቶም ኣለዉ ማለት እዩ ሎም ዓንቲ እዚ ፕሮፊርም እንታይ እዩ ብኸመይ ይሰርሕ ኣብ ትቕፅል ቪድዮ ድማ ናቱ ጥቕሙን ጉድኣቱን ካብኡ ቀፂለ ድማ كمي جرنا خنت بروفيل من حالفه وي تعودت ناتو نخون دما حسر زبلة ناقلسكو خيدي مالتي زون بروفيل مزبهالو انتايوم كابيتال بروفايدرز يوم كابيتال الليو جن نولد زي بلوم مالتي تسب دما تريدر يخون اللي خوينو مجنزب مهلاو فلتت كلو اللو مالتي سلسخا فلتتكا نسوم دما بكابيتالوم تريد تقبر اللخا مالتي هجي تريدر كونكا ماركت ندحر تساتف عليها كونكا تريدر ندحر كونكا بسنكي ناي كابيتال وي ناي فاينانشال سقمات كابت ماركت كوسي بالكان بسنك ناي فلتت سقم وي دما ناي طبب سقم تقوينو ناتكاي مالتيو ناي كابيتال جن حدا سوليوشن ترخيبو ولو مالتيو كمتي نقصلو من زبلو ገንዘብ ዘይኮነስ ጥበብ ያዝደል ዝበለ ጥበብ ንድሓሊካ ድማ እቲ ካፒታል ኣቦት ሎ ማለት እዩ ስለዚህ እዚኦም ካምፓኒ እዚኦም ወይ እዚኦም ፕሮፊርም ተባሂሎም ዝፅውዑ እንታይ እዮም ዝገብሩ እንድሕር ኢልና መጀመርታ ንስኻ ትሬደር ምዃንካ ወይ ድማ ሪስክ ኮንትሮል ትገብር ሰብ ምዃንካ ከተርእዮም ክትክእል ኣለካ ሕጂ እዚ ናይ ትሬዲንግ ብሓፈሻ ናይ ፋይናንሻል ኢንዳስትሪ ሲቫ ኣፅሒፍካ ናይ ዲግሪ ይኹን ናይ ዲፕሎማ ይኹን ሰርቲፊኬት ኣምፂካ ተኣትዎ ይኮነን እንታይ ደኣ ፕራክቲካሊ ኣርኢኻ እቲ ናትካ ፐርፎርማንስ ወይ እቲ ናትካ ብቕዓት ኣርኢኻ تأتو عودي مالتي سلزم سما زيوم انتاي قبرو سخامس مساكيام أنا تريدر يعني فوركس تريدر سلزي كابيتال تريد كقبرو لكم تبلو مالغا مالتي جي قدام انتاي قبروها ديمو اكاونت ناخا يهبو خلو مال ديمو اكاونت يهبو فولس ماني نسغا ريسك كندزين برسنت نما علتا 5% ريسك لوز كي قبركا تناوح جزيجن 10% ريتيرن أكبر بروفيت جنتاي مفتون غازلو معرخندي ديسيبلين زخونكا تريدر مخانكا ايموشناتكا كنترول تقبر مخانكا يريو خالو مالس لزيا حانتي تشالنجي هبو خامالتي 10% بريسك 5% نما قلتي لوسكي قبركا 10% نتا زهابوخا كابيتال نعبنت 100 شع تهيبو مخا 110 شع غيركا تملسلو مالها مالتي زادا قدامي تفيزيا اوكي ابزي اريهم قالو كالأيت دما لك كما 100 شع يهبو خامالتي زا 100 شع يهبو مخا زلو دما 5% قبرلا اما علت دما 5% ريسك هاي قبركا تي بروفيت كندز وسد غزي يوسد تايم ليميت يبلكان مالتي سلازي تي كسنا بركان سخا كومباوند غيركا جرادوال مسعبا خايو تي ناتكا بروفورمانس تناتكا بيهيفير وي تناتكا طباي او اري خايوم سلازلغا بدحريو زيوم سبا زيوم انتاي قبرو ويز كامبانيز تاي قبر نعاها virtual money يهبك مالتي حجز virtual money لك كمتا ديمو تفتن كلا خاطريت تقبر زنبركا كم انا قبركا خاطريت تقبر مالتي سلازي virtually نت ماركت ناتهم كنترول غيرهم مالو نت كابيتالهم كا بروفيت دما نعاها independent تفعلوا بروفيل موي تفعلوا كامباني تاسلهم تحقتات كاوناولن الشفل اللي هلو ግን መብዛሕትኦም 80% ፕሮፊት نعاها 10% ድማ نعوم يوصلوا مالتي حجي نسوم مخصبهم انتاي تناوح ببزح حسابات ابتناتهم تريد بمقبارو
ብዙሓት ንፉዓት ትሬደርስ ይረኽቡ ኣለዉ ማለት እዩ 20% ካብ ነብሲ ወከፍ ሰብ ዝገበሮ ፕሮፊት ድማ ይወስዱ ኣለዉ በቲ ሓደ ድማ እቲ ካፒታሎም ሙሉእ ብምሉእ ሉዝ ንኸይትገብሮ ድማ ብኮምፒተር ገይሮም ሰት ገይሮም ልካ ኣለዉ ሪስክ እታ 5% ሪስክ እንድሕር ሃሪማ እታ ሉዝናትካ ኣውቶማቲካሊ ካብቲ ኮንትራት ትወፅእ ማለት እዩ ሕጂ ነቲ ቻሌንጅ ንስኻ ክትኣትዎም ከለኻ ወይ ነቲ ፈተና ክቡኻ ከለዉኻ ዝኽፈል ኣለዎ ግን ድሕሪ ሓሊፍካ ሪፋንድ ዝገብሩልካ ማለት እዩ ድሕሪ ዘይ ሓሊፍካ ግን ሪፋንድ ዘይኮን ገንዘብ ድማ ኣለዎ ማለት እዩ ስለዚ እንታይ ንምባል እዩ ኣብዚ ምፅኦ ዘሎ እዞም ፕሮፊርም ነቶም ካፒታል ዘይብልና ሰባት ግን ፍልጠት ናይ ትሬዲንግ ወይ ድሌት ናይ ትሬዲንግ ኣሊና ኣብ ማርኬት ክንሳተፍ እንደሊ ነቲ ሪስክ ዘምፃና ወይ ስዒርና ዘምፃናዮ ካፒታል ኣብ ክንዲ ኣብ ማርኬት ሪስክ ንገብሮ ነዞም ፕሮፊርም ከም ሓደ ሶሉሽን ወይ ከም ሓደ ክሳይ ክንጥቀመሎም ንኽእል ኢና ማለት እዩ ኣብቲ ቅፅል ቪድዮ ድማ ናቶም ጉድኣቱን ናቱ ጥቕምን ክገልፅ እየ ካብኣ ቀፂልና ድማ ከመይ ጌርና ከም ንሓልፎ ወይ ከመይ ጌርና ድማ ነዚ ፕሮፊርም ከም ንዕወተሉ ድማ ብፕራክቲካል ዝተሰነየ መንገዲ ገይረ ከርእየኩም እየ እቲ ቅፅል ቪድዮ ይራኸበና ሰሰናይ